بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ بند کر ݙے۔ پرے کرو بابا، سکا کے میرا۔ دعا ہے وارث زمانہ تہاݙا ٹرایا قبول فرمائے۔ بانیان آغا خاندان دا، جملہ عزیزان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت نال۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرمائے۔ بادشاہ دا ظہور ہووے۔ مالک اوکوں حیاتی آلا ٻچڑا ݙیوے۔ بادشاہ دا ظہور ہووے۔ بی بی the گھر وسے۔ تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ اچی صلوات پڑھو بابا۔ کوئی منے تائیں علی علی ہے۔ نظر عباس۔ کوئی نہ منے، سارا زمانہ علی کوں نہ منے، میݙے مرشد کوں تھیندا کجھ نہیں۔ خانی جیندے کول علی رخ پھیر ونڄے، اوندا رہندا ککھ نہیں۔ تساں چپ کر ڳئے وے، اپݨے گھر اچ مشکوک تھی ویندا ہے، بھئی اوترا کیویں ڄمے جیڑھا دشمن علی۔ سچ بات کر سکتے ہیں بابا جی۔ اے جیڑھا 14 آلا بوہا ہے نا بابا، بابا جی، ایکوں جتنیاں عزتاں ݙتیاں میݙے اللہ ݙتیاں۔ سچ ہے، عزتاں ݙیوݨ آلا میݙا اللہ ہے۔ عزتاں کوئی ایݙیاں چا ݙتیاں نس نا۔ بس جیڑھا ایں بوہے نال منسوب تھی ڳئے، عزت دار بݨ ڳئے۔ سچ نہیں چاچا؟ صرف عزت دار نس بݨایا، علیہ السلام بݨا ݙتس۔ جیڑھا حسین دے دروازے تے سر جھکا کے آئے جوانی ماݨے۔ ہکا شرط ہے اتھاں، خلوص نال سر جھکاوے۔ تیݙی سوچ نہ ہوسی جیڑھی عزت اے ݙے ݙیسی۔ تے جیڑھا اتھاں آکڑ کے آوے، اوندی چیل بھن سٹیندے۔ چپ کر ڳئے وے۔ اوکوں نہ ایں جہان دا چھڑیندے نہ اڳلے دا۔ درجات بلند ہوون بابا خدا بخش شاہ جی دے۔ کئی لفظ ہوندن جیڑھے بندہ نال منسوب تھی ویندن۔ او اکثر فرمیندے رہندے ہن، اے او دربار ہے جتھاں علماں آلے سر جھکا کے آندے۔ آہدے ہن، تیݙی میݙی تاں حیثیت ہی کوئی نہیں۔ بابا حبیب شاہ جی، جیڑھا اتھاں سر جھکا کے آوے، اوندی سوچ توں زیادہ عزت۔ چپ کر ڳئے وے۔ توں تے میں تاں انسان ہیں، سردار صاحب اشرف المخلوقات ہیں۔ حسین ایݙا وݙا عزت دار ہے، حیواناں کوں ایݙی عزت تاں ݙتی ہے، سید چمدے ودن۔ چپ کر ڳئے وے، کوڑ ہے۔ سید زادیاں چمدیاں پئین ذوالجناح پاک کوں۔ اے او ذوالجناح ہے، اوندی شبیہ ہے۔ اڳے بیٹھک اچ ٻیٹھے ہاسے، جیویں نظر عباس سارے بندے ٻیٹھے ہن، خان صاحب ٻیٹھا ہئی، ڳالھاں کریندے رہے، 20 کروڑ دی کوٹھی ہووے کہیں دی، بابا جی 20 کروڑ دی، 5-5 لکھ دے لڳے ہوون فانوس، کوئی بندہ اعجاز خان اوکوں چمے، بندے آکھسن پاڳل ہے۔ تے بارگاہ کچی ہووے۔ میں تاں ہݨی بوہے تے بوسہ ݙے کے آیاں۔ جیڑھا چمدا کھڑا ہوسی آکھسن، وݙا عزادار ہے یار، حسین دے گھر اچ پیر پچھے رکھیس، پیشانی پہلے رکھی ہے، بوسہ پہلے۔ سچ ہے نا بابا؟ تساں چپ کر ڳئے وے، میں ݙینہہ لتھے نال تہاݙا جامہ چھڑیساں۔ ہاں، متاں سمجھو اڳے آلی کار بھئی ہک شعر قصیدہ دا تے ہک ݙوہڑا، او اڄ ڳالھ کائنی۔ ٹھیک ہے۔ ٻچڑا تیکوں کنڈا لڳا پئے تے ٻاہر کڈھ آ۔ توجہ ہے بابا؟ میں آکھیا جیڑھا اخلاص نال آوے، خلوص نال، علیہ السلام بݨا ݙیندن۔ نجف اشرف جیڑھے ڳئے ہو، تہاݙے نصیب ہووے علی دی زیارت۔ جیڑھے نی وے ڳئے، اللہ پاک سبب بݨاوے، تساں ونڄو، پاکاں دیاں زیارتاں کرو۔ ضریح پاک جو ݙو دفعہ میݙے مرشد دا ہتھ ٻاہر ہے، مولا علی دا، بابا جی، ݙو دفعہ ہتھ، تساں آپ ݙٹھی ہو جاہ۔ پہلی دفعہ برے کوں ٹکٹ ݙتس۔ کہیں بزرگ میکوں ݙسائے بھئی برا ذات دا بلوچ ہئی، ہئی منکیرے دا۔ یقیناً سچ ہوسی۔ ای منکیرے دا ہئی، بھولا بھالا۔ ٹر ڳیا سواری تے قافلے دے رلے۔ نجف اشرف چوں اڳاں ٹرین، اڳے سواری آئی، اٹھ گھوڑا خچر بابا جی۔ صحرا اچ ڳئے تے دیگری تھیوݨ آلی آئی۔ جیب اچوں کاغذ کڈھے نے۔ برا اُرے آ، برا نزدیک آئے، ݙٹھے نہیں؟ اوں آکھیا ݙیہدا پیاں۔ برے آکھے کیڑھی شے؟ انہاں آکھے ٹکٹ۔ برے آکھے کس دے؟ انہاں آکھے جنت دے۔ برے پچھے تہاکوں کئیں ݙتے؟ انہاں آکھے مرشد علی۔ برے شودے آکھے جئیں ویلے ٹکٹ گھندے ودے ہاوے، میں کتھاں ہامی؟ میکوں ݙسو ہا۔ انہاں آکھے بھائی توں تنور تے روٹیاں گھنݨ ڳیا ودا ہیں۔ اتھاں زوار وی ٻیٹھن تے سالار وی ٻیٹھن۔ میݙی ڳالھ دی تائید کریسن، جیڑھا قافلے چوں کمزور ہووے، روٹی گھنݨ اوہو ویندے۔ سردار صاحب، سچ ہے بابا جی؟ بھئی ونڄ توں پھلکا گھدی آ، بھاویں 3 گھنٹے لڳنس۔ برا تاں اونویں ملنگ ہئی۔ اوں آکھیا، یار جئیں ویلے میں ول آیاں، ݙسو ہا چا۔ انہاں آکھیا، بھائی علی اے مرضیاں آلا، ساکوں ݙتیاں نس، تیکوں نس ݙتی، ساݙے نال کیوں بھڑدیں؟ برا ملنگ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، یار غازی دا بابا ایویں کریسی نہیں۔ اچھا، اوں آکھے، کافی ݙینہہ تھی ڳئے رلے ودے ہیں، تساں اتھائیں کھڑو تے میں گھدی آواں۔ چاچا غلام حسین، انہاں سمجھیا ہݨ پندھ کاݨا تھیندے، اے تاں ملنگ اے ولدے۔ تے اتوں اندھار ہی گھلݨ آلا ہے۔ تے تھل دے اندھار توں خدا معافی ݙیوے، ایہو جئیں ویلے گھلدے، ادھی رات ویلے کھڑدے ہی نظر عباس آ۔ 2 گھنٹاں دے بعد بندہ ہک ٻئے کوں سنڄاݨ نہیں سڳدا۔ اگر میݙی ڳالھ تے یقین نہ آوی تاں نویں کوٹ لڳا ونڄ اڄ، یا حال حیدرآباد تھل دے مضافات چ لڳا ونڄ، تیکوں پتہ لڳ ویسی۔ انہاں آکھیا، اندھار ہی گھلݨ آلے، اے ملنگ اے پچھاں ولدے۔ برے دے پاسے ݙیکھ کے آہدن، یار اساں مذاق کیتے۔ برا آہدے، ہݨ پئے کریندے وے۔ پہلے تساں سچ آکھے۔ بہرحال برا بابا بھڄ پئے۔ مرشد دے پواندی آ کے ٻہہ ڳئے۔ بوسہ ݙے کے آہدے، غازی دا بابا، میں ملنگ جو ہامی۔ انہاں کوں ٹکٹ ݙتے نی، میݙا جرم کیڑھا ہے؟ توں چپ کر ڳئیں، ضریح پاک جو سڄا ہتھ ٻاہر ہے۔ برے دے ہتھ تے ٹکٹ رکھ کے آہدے، انہاں مذاق کیتا ہئی، ہاں علی سچ کر چھوڑی۔ بسم اللہ سائیں۔ بسم اللہ کراں۔ حیدری۔ سدا جیویں سید۔ اے ہے سر جھکاوݨ آلا۔ ٻیا ہک فرعون مزاج آ ڳئے، آکڑا ہویا، متکبر۔ تیرا مرشد علی فرمیندے، اکڑیندا مردے۔ توں چپ کر ڳئے۔ اکڑیندا دشمن علی ہے۔ تیݙا انتقال تھیندے، اگر توں مر ونڄیں ہا، تیݙے مونڈھے ہلا کے نہ آکھن ہا، سݨ سمجھ، پہلا امام علی وی۔ چپ کر ڳئے وے۔ اے ڳالھ میکوں اتھائیں حرم پاک اچ سامݨے مولا دی ذریعہ ہی، لالا، ہک مولوی صاحب اتھائیں میکوں سݨائی ہئی، جیڑھی اڳوں سݨیندا پئی۔ یقیناً سچ ہے۔ انہاں فرمایا، عرب دا ہک پہلوان ہے، مغرور ہے، اپݨے دور دا فرعون ہے۔ ایویں مولا دی مزار دے آسے پاسے چکر ودا لیندا ہے۔ مزار دے پاسے ݙیکھ کے آہدے، یا علی، میں سݨے ٻہوں وݙا پہلوان ہاویں، اڄ ہوویں ہا، میں تیݙے نال زور آزمائی کراں ہا۔ تساں چپ کر ڳئے وے، علی درگزر کیتا۔ ایں ݙوجھی دفعہ بکواس کیتے۔ حبیب شاہ جی، جناب علی کوں مہمان سمجھ کے کجھ نہیں آکھا۔ ایں تریجھی دفعہ جسارت کیتی، علی کوں آخری چانس ݙتے۔ مولوی صاحب فرمایا، جئیں ویلے چوتھی دفعہ آکھے نا، یا علی، اڄ ہوویں ہا، میں تیݙے نال زور آزمائی کراں ہا۔ انہاں فرمایا، علی دی ضریح چوں ݙو انگلیاں ٻاہر آئین۔ ایندے کمر بند اچ علی انگلیاں پا کے ایندی چیل بھن کے آہدے، بندے دا ٻچہ بݨ، میں علی ہاں۔ ٻیا ہک ڄݨا ہے چاچا، علی کوں اتھوں منیندے۔ جیڑھی ڳالھ پچھو اوہا ݙسیندے۔ ہݨ اے بندے سمجھ ویسن، ٻیڑی تے ویندا پئے دریا اچ، ٻیڑی تے بندے ڈھیر سارے۔ ایویں لوکاں دے پاسے ݙیکھ کے آہدے، او مر ڳیا وے۔ تساں سمجھ ڳئے وے؟ انہاں آکھیا، تیکوں کئیں ݙسائے؟ اوں آکھیا، گھلدی ہوئی ہوا پئی ݙسیندی ہے، فنار تھی ڳئی ہے۔ ایہو ڄݨا ہے، علی دے پچھوں صبح دی نماز پڑھدا ہے، سبزی منڈی چوں پنڈ مل گھندا ہے، دکان اپݨی کوئی نہیں، دکاندار دی منت کریندا ہے، اوندے اڳوں ٻہندا ہے، جیویں چھابڑے والے ٻیٹھے ہوندن، چھابڑا لا ٻہندا ہے، پنڈ وچیندا ہے، رزق حلال کما کے شامی ٻچاں کوں ونڄ ݙیندا۔ تہاݙی تک نہیں پئی جو پنڈ ویچݨ آلا ہے۔ ظہرین پڑھدا ہے مولا علی دے پچھوں مسجد کوفہ اچ۔ علی نماز پڑھا کے سدھا ایندے پھٹے تے لڳا آندا رہندا ہے جتھاں اے ٻیٹھا ہوندا ہے۔ علی آہدے، ونڄ میثم گھروں تھی آ، تیݙی پنڈ میں وچینداں۔ چپ کر ڳئے وے۔ ہک ݙینہہ مولا علی آوے، قیصر شاہ جی، میثم مونجھا تھیا ٻیٹھے نظر۔ مرشد پچھدے، میثم مونجھا کیوں تھیا ٻیٹھے ہیں؟ آہدے، یا علی، ݙسݨا تاں ناہی، ݙسیندا ہاں، ڄاݨدا توں اونویں ہیں، پتہ تہاکوں ہر شے دا ہے، لیکن پچھا وے تے اظہار کرینداں۔ او فلاݨی ہٹی توں سودے گھندا ریہاں، قرضہ چوکھا تھی ڳئے، ہݨ میکوں تاں ڳلی نہیں گھنݨ ݙیندا۔ اے ہݨے تیݙے پچھوں نماز پڑھی بوہے تے کھڑا ہے، کہ نہیں ہلݨ نہیں ݙیندا، قرضہ تھی ڳئے۔ مونجھا تاں ایں واسطے تھیا ٻیٹھاں، علی آہدا تیݙا قرضہ لہیندے ہیں۔ سر جھکا کے آہدے، جیڑھا تساں فرما ݙتا ایویں ہے تاں سچ۔ قرضہ تاں تساں لہیسو۔ لیکن یا علی، تساں بیت المال اچوں تاں ہک آنہ ہی ودھ نہیں وے ݙیندے۔ علی عادل امام ہے۔ اے ترائے راتیں تھین، بصرے چوں بندے آئن تیݙی زیارت واسطے، میں نال گھن ڳیاں۔ تساں ٻیٹھے ہاوے کوئی سلطنت دے کاروبار کریندے، تہاݙے نوکر وی نال ٻیٹھے ہن۔ جیں ویلے اساں ڳئے، تساں او ݙیوا ٻجھا کے ٻیا ٻالے۔ میں پچھیا، یا علی، او ٻجھایا کیوں ای، اے ٻالا کیوں؟ تساں فرمائے، اے بیت المال آلا ہئی، او میݙا ذاتی ہا۔ توجہ ہے؟ بیت المال اچوں تاں تیں ہک آنہ ہی نہیں ݙیوݨا۔ میݙا قرضہ کیویں لہسی؟ علی آہدے ہݨے لہیندے ہیں۔ ایہا ابھی ڳلی گھن۔ گھبراندا کیوں ہیں؟ ٻیٹھا علی دے رلے ہیں۔ ابھی ڳلی گھدی اس۔ یا علی، وت کتھاں ونڄݨے؟ فرمیندن، کوفہ مک ویسی۔ اڳوں پہلی پہاڑی آسی۔ پہلی پہاڑی تے جیڑھا پہلا پہلا پتھر پیا ہووے، اوکوں آکھیں علی سلام پیا ݙیندے۔ تیݙا قرضہ لہہ ویسی۔ آؤ بسم اللہ علی آ۔ اڳوں اتھاں آ ٻہہ۔ زندگی دراز ہوویس۔ جوانی اماݨے۔ مالک بد نظراں توں محفوظ رکھے۔ پاکستان دا وݙا ڄݨا ہے، ساݙا نکا بھرا ہے۔ ایویں نا؟ مولا خضر دی زندگی۔ توجہ ہے بابا؟ با میثم ہائی تاں منݨ والا، یقین والا خان صاحب۔ اڳوں سوال جواب تاں نس کرنے، میں کے تھیسی تے کیویں تھیسی۔ با علی جو آکھے ٹر پیے۔ ڳلی مکی، شہر مکا، پہلی پہاڑی، اے پتھر پیا وی قیصر صاحب۔ اوندے نال ونڄ کھڑے، آہدے میݙا مرشد سلام پیا ݙیندے۔ سلام توں پہلے پتھر آئی، سلام توں بعد سونا آئی۔ با ایویں ہاں نال تلائے۔ بابا، اے ریلا پتھر، سونے دی پڑی۔ با شہر اچ داخل تھیے، لوکاں ݙٹھے۔ کوفے دے راہزن وی تاں ہن مشہور۔ انہاں آکھیا، بھائی، ایں پنڈ فروش کوں کتھوں سونا لدھا ہے تے پوری کھاݨ تے کنہیں دا ہتھ پئے ڳئے۔ پچھوں ٹر پئن، بھائی، اڳلے موڑ اچ کھسیسوں۔ بھائی، اتنا سونا جو ڄݨا ایویں چا کے ٹردا ہوں، ہݨے کھسیندے ہیں۔ نیڑے نہیں لڳدے نذر عباس۔ بھائی، بغل اچ تلوار آئی، شاگرد علی دا ہا۔ بس سدھا لڳا ڳئے سنارے کول۔ اوکوں آہدے، میاں، میݙا اتنا قرضہ ہے، کتنا سونا ہووے تاں اتنے پیسے تھی ویسن۔ بابا جی، اے فگر میں آپوں لیندا۔ اوں آکھا، 7 تولے۔ اوکوں آہدے، ہاں، کپ گھن۔ اوں 7 تولے ملنگ کپ گھدے۔ اوکوں آہدے، میکوں پیسے ݙے، توں رکھ۔ پیسے گھن کے ایں کچھ اچ سونے والی پڑی او باقی۔ جیب اچ پیسے تے دکاندار کول پہنچ ڳیا تے میݙی کاپی کھول، اپݨا کھاتہ بے باک کر، سارے پیسے ݙے کے او بندے پچھوں ودن بھئی کھسیسوں۔ میثم چاچا غلام حسین اوہا ڳلی گھدی، شہر مکا۔ او جتھوں چایا آسی، اتھائیں سٹ گھتس۔ حیدری! جتھوں چایا ہس، اتھائیں بابا جی سٹ گھتس۔ ڄݨے نوں ٻوٹاں چ لکے ٻیٹھے ہن۔ ٻئے پچھاں ہٹے، او بھڄ پئن، ونڄن تاں پتھر آئی۔ ہک انہاں چوں جیڑھا وݙکا ہئی نا، اوں آکھیا، میں تہاکوں نہ آہدا جیڑھے علی دے رلے ٻاہندے نے جادوگر ہن۔ 3 گھنٹے ساݙیاں اکھیں مندری ریہے، ساݙا چیتا پھٹائی رہے۔ ہائی پتھر۔ با میثم خوش تھی کے اپݨی دکان تے آ ڳئی، جوانی ماݨے۔ مولا کوں سلام کیتس۔ علی میثم کوں سلام دا جواب ݙے کے آہدے، اڄ تاں خوش ہیں۔ آہدے، یا علی، قرضہ لہہ ڳئے۔ علی آہدے، کیویں لتھے؟ ساری کہاݨی سݨائی اس۔ مولا فرمیندے، تے ہݨ کنتے کر آئیں؟ آہدے، اتھائیں سٹ آیاں۔ علی آہدے، وت جو قرضہ تھی ونڄی، وت کیویں کریسیں؟ آہدے، یا علی، ݙیوݨے تاں چھڑے سلام ہن۔ چپ کر ڳئے وے۔ ایہو جھیاں پیر کہیں کول ہے تاں پڑ اچ گھن آوے۔ ہے کہیں کول؟ میں آکھیا، میں ݙینہہ لتھے انہاں دا جامہ چھوڑݨے۔ ٻیا ہک منݨ والے چاچا غلام حسین، نحیف جیہاں وجود اس، کمزور جیہاں، چٹی لمبی ݙاڑھی اس، چہرے تے نور ہے، جسم وچوں خوشبو آندی ہے۔ ٻیٹھا رہندے سارا ݙینہہ محمد دی دھی دے گھر دے در تے۔ ݙاڑھی نال ݙیندا ہے ٻہاری۔ چپ کر ڳئے وے۔ خان صاحب، بندے ڈھیر سارے کٹھے تھی کے سلیمان کول آ ڳئے۔ سلیمان اے ٻیٹھا جو رہندا ہے بی بی دے بوہے تے، جیڑھی چوکاٹھ آلی کاٹھی ہے، مہاڑی آلی، اے کس دی ہے؟ ککر اے، ٻیر اے، ٹالھی اے، چلغوزہ اے، دیار اے۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، حیا تاں تہاکوں نہ آندا ہوسی سوال کریندے؟ میں بی بی the نوکر ہاں، میں سیداں دے گھر جھاتیاں کݙاہیں نہیں پاتیاں۔ میں نوکر ہاں، میݙا کم ہے ٻہاری ݙیوݨا۔ بابا جی کوں مل ڳئی وی گورنری۔ کیسے مل ڳئی ہے؟ گورنر بݨ ڳئے مدائن دا۔ چپ کر ڳئے وے۔ شاہیاں مل ڳئیاں نس۔ گورنری مدائن دی ملی۔ مدائن سفر ہے مدینے چوں ہک مہینے دا گھوڑے دا، ایکوں اٹھ ملے۔ چاچا، توں تاں اٹھ چنڳے ڄاݨدیں۔ اے ہی ڄاݨدے نہیں، میں چپ کیتی ٻیٹھے۔ ڈھیر سارے بندے ٻیٹھے جنہاں دے گھر پلہاݨ ہالے پئن۔ ہیں؟ سچی، اے تاں لنگر ہی اٹھ دا کرن۔ توجہ ہے بابا۔ ہک نوکر، ہک اٹھ تے گورنر پیا ویندے مدائن۔ گھوڑے دا سفر ہے با حبیب شاہ جی مہینے دا۔ ہݨ اٹھ دا کتنا ہے؟ اللہ ڄاݨے 6 مہینے لڳے نے، اللہ ڄاݨے سال، 5 مہینے، مہینہ، ہو سڳدا ہے ہکے ݙینہہ پہنچ ڳیا ہووے، اے وی ممکن ہے۔ درجات بلند ہوون۔ بابا استاد مرید عباس لنگاہ دے، او فرمیندن، بابا امیر حسین شاہ ریڑھیاں آلا کربلائی نال ہے۔ اساں پئے ویندے ہیں تھل لݙے تے، حیدرآباد آ ڳئن اٹھ، مارے ہوندے ہن ساکوں چاوݨ۔ قبلہ مرید حسین ڈوگر مولوی صاحب وی نال ہن، بندے ڄاݨدن۔ اٹھ ݙو ہن، بندے ترائے ہاسے، سودیاں شوداں تاں اونویں ٹرݨا ہئی۔ استاد آہدے، میں قبلہ صاحب کوں آکھا، مولوی صاحب تساں اٹھ تے ٻہو، میں پیدل ویندا۔ اوں آکھے، نہ مولوی صاحب تساں ونڄو، میں آ وڑساں۔ استاد ہوݨی فرمیندن، جیلے اساں لݙے تے پہنچے ہیں، چھپر ہیٹھ روٹی شوٹی کھا کے دھاں دھوں کے ستا پیا ہئی۔ کون؟ مولوی مرید حسین ڈوگر۔ استاد ہوݨی آہدن، میں انہاں کول پچھا بھئی اتھاں کیڑھلے آئن؟ انہاں اوہو ٹائم ݙسیا جیلے اساں حیدرآباد اچ ٹرے ہاسے۔ اے مرید حسین ڈوگر اے، اے سلیمان اے۔ بہرحال جتنے ݙینہہ لڳن اس پہنچ ڳئے۔ دیگر دا ویلے، چپ کر ڳئے وے۔ دیگر دا ویلے سردار صاحب، شوہر پورا ٻاہرے گورنر کوں ݙیکھݨ۔ بابا جی کہیں وݙے بندے آوݨا ہووے تاں اساں ہی تاں ویندے ہیں استقبال واسطے۔ تے اے گورنر رہی تے آندا ہی مدینے چوں پیا آئی۔ لوک سامݨے آئن، سلام علیک سلام، یا علی مدد، پیر شاہ مولا علی علیہ السلام مدد۔ ٻڈھڑا کتھوں پیا آندا ہے؟ چپ کر ڳئے۔ ٻڈھڑا کتھوں پیا آندا ہے؟ وزیر چپ کر ڳئے۔ جیلے تریجھی دفعہ آکھنے ٻڈھڑا، سلیمان آہدے آپ تھیوو۔ میں ٻڈھڑا کیوں آں؟ میں حسنین دا رعایا۔ توجہ ہے؟ یار پچھا ہے، ساݙا گورنر آوݨ آیو، کئیں بھیڄݨا آئی؟ مولا علی۔ کتھوں؟ مدینے چوں۔ سلیمان آہدے، او میں آں۔ بھئی ہک ٻئے دو ݙٹھا نے، بھئی اے گورنر تے حکومتاں تھی ڳئی ہن۔ توجہ ہے؟ شہر اچ گھنن، کیڑھے ہاؤس اچ رہسیں؟ آہدے مسیت اچ۔ مسجد دے حجرے اچ رہائش۔ اچھا، جئیں ویلے ݙٹھا نے نا سردار صاحب، اٹھ دی مہار گورنر نپی ودا ہے، نوکر پلہاݨ اچ ٻیٹھا ودا ہے۔ انہاں پچھے، اچھا جناب تاں گورنر ہن تے اے کون ہے؟ جناب سلیمان آہدے نے، میݙا نوکر ہے۔ انہاں آکھیا، بھئی، اے کتھوں دا آئین ہے؟ گورنر پیدل، نوکر اٹھ تے۔ اوں آکھیا، جنہاں کوں منینداں، انہاں دی عدل ایویں ہے۔ لالہ الطاف، مسجد دا حجرہ مل ڳیا، مغربین the time تھی ڳیا، اذان مل ڳئی۔ مغربین گورنر پڑھائی۔ 12ویں دے دور اچ گورنر نمازاں پڑھیسن۔ جناب سلیمان 12ویں دا سپاہی ہے۔ نماز توں بعد مصلے تے ٻیٹھن جناب سلیمان، ایندا مرشد ہی اکثر مٹی تے ٻہہ تھیندا ہئی۔ مسکیناں دے رلے تے آسمان دے پاسے ݙیکھ کے آہدا ہئی، گواہ راہویں، میں مسکین دے رلے مسکین بݨ کے ٻیٹھاں۔ اے تیرے مرشد علی دی ڳالھ ہے۔ ڈھیر سارے بندے اپݨے ٹر کے آئن، یا علی، چودھری ٻیٹھن پلنگاں تے، توں سئیں اتھی ہیٹھ ٻہہ تھیندیں، ساکوں شرم آندا ہے۔ علی فرمایا، جیڑھا ہیٹھ ٻیٹھا ہوئے، ڈھاندا نہیں۔ بہرحال اے ٻہہ ڳیا، لوک کٹھے تھی ڳئے۔ انہاں گورنر صاحب، ٻئیاں ڳلاں تاں بعد اچ، چور ساکوں کھا ڳئے۔ نہ لیلا چھوڑی ویندن، نہ بھیݙ، کئی شے نہیں چھوڑی ویندن۔ جناب سلیمان آہدے، اڄ توں بعد جیندی چوری تھیوے، اوندا نقصان گورنر ݙیسی۔ توں چپ کر ڳئیں، جئیں 14 کوں اتھوں منا ہے، اوندی وت ہر کہیں منی۔ انہاں آکھیا، بھئی، پہرا ودھیسی، پولیس کوں آکھسی، رینجر کوں، فوج کوں۔ جناب نوکر کوں حکم ݙتے، ڳلی چ ونڄ، کتا ودا ہوسی، اوکوں مسجد دے بوہے تے سݙ آ۔ تساں چپ کر ڳئے وے۔ نوکر سنیہا ݙتا، جتنے تک کتے دی حد آئی، کتا بوہے تے آ ڳیا۔ مولوی صاحب، جناب سلیمان کتے دے پاسے ݙیکھ کے آہدن، ونڄ اپݨی برادری کوں ݙس، اڄ کوئی چور چوری کر کے باخیریت گھر ڳیا، کل چوک اچ میں سزا ݙیساں۔ لوکاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، بھئی، اڳلی ڳالھ اے ہے، حویلیاں دے در کھول ݙیو، بوہاں دے دروازے، کوٹھاں دے بوہے کھول ݙیو۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، بھانویں تاں رلا ہوئے تے ہکی رات اچ رڑی کراؤ ہے۔ توجہ ہے؟ بہرحال چور آ ڳئے۔ بابا، او جیشے چیندن، کتے چپ کر کے ݙیہدن، کئی ڳالھ ہی نہیں آہدے۔ چور خوش تھی ڳئے۔ بس جئیں ویلے او ڳلی چ ویندن، کتے چمبڑ ویندن۔ بھئی، انہاں کوں رنگے ہتھ نپݨا ہے۔ کہیں ڳلی چ کتنے کتے تے کہیں ڳلی چ کتنے تے کہیں چ کتنے، پٹیندے وی نہیں۔ اڳوں گھدی ٻیٹھن تے اپݨی ٻولی چ آہدے ٻیٹھن، سویرے تہاکوں عدالت اچ پیش کرݨا ہے۔ دھمی تھی ڳئی، دھمی اذان ملی، لوک نماز واسطے آئے۔ چوراں دی حالت ݙٹھی نے، کوئی کتھائیں، کوئی کتھائیں، کوئی کتھائیں پیا ہئی۔ نماز پڑھی نے، گورنر دے پچھوں ہتھ ٻنھ کے آہدن، اساں تاں تیکوں عام جیہاں ٻڈھڑا سمجھا ہئی۔ مکمل تعارف کرا، توں کون ہیں؟ جیڑھا تعارف کروائس، میں قصیدہ پڑھدا، سݨدے ہو؟ اچھا، جنہاں یا علی نہیں آکھا، تساں موٹے تھی ڳئے وے۔ تہاکوں کجھ شے مل ڳئی ہے۔ حیدری۔ آؤ بھئی، نیڑے تھی آؤ۔ بابا تھوڑا ہݨ۔ ہے میں حسن حسین دا نوکر ہاں، میں حسن حسین دا نوکر ہاں، میں حسن حسین دا نوکر ہاں۔ حسن حسین دا نوکر ہاں، او میں حسن حسین دا نوکر ہاں۔ اے گورنر آہدا پئے۔ دا نوکر ہاں، میں حسن حسین دا نوکر ہاں۔ حسن حسین دا نوکر ہاں، میں حسن کوئی سمجھ تے ڳئے ہیں۔ حسنین دا نوکر ہے، بی بی دے بوہے دا خاکروب ہے، لیکن آیا کتھوں ہے؟ مکمل تعارف کرائے، نظام کیڑھا چلا ݙتئی۔ لوکاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، وچ جنت دے اصل سکونت ہے، میݙی اتھ نگران حکومت ہے۔ ٻولے۔ جنت دے اصل سکونت ہے، میݙی اتھ نگران حکومت ہے۔ وچ جنت دے اصل سکونت ہے، میݙی اتھ نگران حکومت ہے۔ ونڄو امن کرو نہ فکر کرو، ونڄو امن کرو نہ فکر کرو، ونڄو امن کرو نہ فکر کرو۔ میں اپݨا نظام چلایا تے میکوں سلمان۔ مہربانی بھائی۔ مہربانی سردار صاحب۔ بچے جیون، وسدے آباد ہووو، نیاز قبول ہو۔ بکھر آلے ݙوجھا ݙینہہ تھیا ݙوجھا۔ ہک ٻڈھڑی مسیت اچ آ وڑی، ٻڈھڑی۔ جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے ہو، جھکی ہوئی کمر، سڄے ہتھ اچ سوٹی، عینکاں پاتی ودی آئی، سڄا شیشہ ترٹا ہویا، پچھوں دھاڳے نال ٻدھی ودی آئی۔ وے اللہ دا خیر گورنر، فلاݨے گھر دی نوکرانی آں، کنیز آں، پیسے ݙتے نے، قصائی کول گوشت گھن آ۔ اوں ہݙیاں پا ݙتین۔ گھر آلے گھر نہیں آوݨ ݙیندے، او گوشت نہیں وٹا ݙیندا، میں کن ونڄݨا ہے۔ آہدے مائی لڳی ونڄ، اوکوں میݙا سنیہا ونڄ ݙے، اوکوں آکھ گورنمنٹ بدل ڳئی ہے، گورنر پیا آہدے حیا کر، گوشت ٹھیک ݙے۔ مائی وت ول آئی، اوں آکھے وے ٻچڑا، گورنر دو ڳئی ہم، تیݙی شکایت لئی۔ او پیا آہدے گوشت ݙے، اوں چھرا کڈھے۔ اوں آکھے ٻڈھی اڳاں نہ آویں، ڈھڈھ اچ مریسیں، گاہکی the time ہے، گاہک خراب نہ کر۔ توں چپ کر ڳئیں، اے وت ول آئی اے۔ اللہ دا خیر او تاں نہیں بݨیندا۔ سلیمان آہدے ہݨ لڳی ونڄ، حجت تمام ہو ڳئی ہے، اوندے پھٹے تے پیوس نہیں آ وٹے۔ انہاں کوں آکھ گورنر پیا آہدے مجرم ہے، میݙی عدالت اچ گھن آؤ۔ آ وڑی شودی، وت ہی آکھے، وے ٻچڑا گوشت ݙے چا۔ اوں وت چھرا کڈھے چاچا غلام حسین۔ اوندے پاسے ݙیکھ کے آہدی ہے، پتر، مسیتی جیڑھا گورنر ٻیٹھا ہے، وݙا کوڑیل ہے۔ متاں کہیں اویہہ تے پوویں۔ حیا کر۔ اوں آکھے ٻڈھی ہٹ ونڄ۔ بس پچھاں ہٹ ڳئی۔ وٹاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، گورنر دا حکم ہے، مجرم ہے، گھن آؤ۔ درجات بلند ہوون میرے استاد محترم دے۔ قبلہ مولوی مرید عباس لنگاہ دے، او فرمیندے ہن، سنیہے توں بعد شہ رگ اے آئی۔ شہ رگ آلا وٹا ݙٹھا ہوئے؟ نک تے۔ بس سر چھنڈکیس، ادھ پا، ان تے ݙٹھس پورا پا، متھے چ ادھا کلو، سر اچ پورا کلو۔ بھائی میں ݙٹھس تاں ݙو سیری اٹھی آندی آئی۔ مرضیاں آلے وے بابا۔ پروں ݙٹھس، ادھی دھڑی آندی پئی آئی۔ با حبیب شاہ جی، پروں ݙٹھس تاں دھڑی ہلدی پئی آئی۔ ایویں مسیت دو ٹر پئے۔ ٻڈھڑی دے پاسے ݙیکھ کے آہدے، انہاں کوں منع کر، میں تیکوں پورا لیلا چا ݙینداں۔ اوں آکھے، ٻچڑا اے میݙی نہیں منیندے، گورنر دو ڄل۔ ایویں اڳوں لڳا ہے جیویں وݙا گھݨ اڳوں لائی ودا ہوندا ہے۔ چپ کر ڳئے وے۔ مسیت اچ آئے، گورنر مصلے تے تسبیح ٻیٹھا پڑھدا ہئی۔ مائی دے پاسے ݙیکھ کے آہدے، ہک رڄ رڄ کے ازمان دے، ذرا 5 کلو کوں آوݨ دے۔ ہک رڄ رڄ کے ازمان دے، ذرا 5 کلو کوں آوݨ دے۔ ہک رڄ رڄ کے ازمان دے، ذرا 5 کلو کوں آوݨ دے۔ میکوں سرکار۔ ہک قصیدہ ٻیا پڑھوں بابا، اچی صلوات پڑھو سارے۔ رل کے، رل کے ہک سریلی جئیں صلوات پڑھو۔ ہے میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ او میم تے عین نے عرب دے اندر دین کوں چا رنگ لایا ہے۔ ساکن عرش برین دے آہن فرش کوں آݨ وسایا ہے۔ عرش برین دے آݨ وسایا ہے۔ ہاں، نعرہ سݨا نجف دے والے۔ میم ڳئی جاں عرش پریں تے، عین رہے کیویں فرش زمیں تے، عین رہے کیویں فرش۔ تساں دمان دے وے بابا، ݙوہیں ڄݨے دمان دے وے، زندگیاں دراز ہوون۔ عین رہے کیویں فرش زمیں تے، الف آکھے میں کیویں ٻولاں، الف آکھے میں کیویں ٻولاں، الف آکھے میں کیویں ٻولاں، الف۔ زبان رکھدا نہیں جسم کوں کھا کے، محبوب کوں سݙی ٻیٹھے، ڳالھاں ہی کرنی۔ میم دیاں مرضیاں کیویں ڳولاں۔ جلدی آ، جلدی بھائی وزیرو۔ عین کوں سݙ کے کول اپݨے میم دے نال الایا ہے۔ عین کوں سݙ کے کول اپݨے میم دے نال الایا ہے۔ میم تے عین کلامی ہوئے، لطف الف کوں آیا ہے۔ ہاں، نعرہ سݨا۔ مرا نعرہ، مرا بھائی مرا۔ ملنگ نعرہ مرا۔ اچی صلوات بابا پڑھ دے۔ میں تیکوں نہ بھاندا۔ ہے لالا، میں تیکوں نہ بھاندا۔ مرضیاں آلے۔ زندگی دراز ہووی۔ ہر منٹ بعد پچھاں ݙیہدے۔ مولا خضر دی زندگی۔ اچی صلوات پڑھو بھائی۔ ہاں۔ اللہ بھائی وسدے آباد ہو۔ سنی شیعہ وسدے رہو۔ مومن شالا کہیں دے محتاج نہ ہو۔ تے آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویندا۔ پیو ماء پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویندا۔ سارے جوان جوانیاں ماݨن، علی اکبر دا صدقہ۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویندا۔ تے جیڑھا صابراں دا سلطان ہئی، آکھے ول ول کے دکھیاں کوں، میکوں بعد قبر دے کجھ نئیں ݙسدا، خط کون لکھے؟ میکوں بعد قبر دے بعد قبر دے، ہائے کجھ نئیں ݙسدا، خط کون لکھے؟ دکھیا۔ بابا جی، ہک بند میں ٻیا پڑھدا۔ وت پڑھاں۔ میکوں بعد قبر دے، بعد قبر دے، کجھ نئیں ݙسدا، خط کون لکھے؟ ہک بند میں آ جی تہاݙے واسطے پڑھدا۔ اوکھا آیاں تیݙے ملݨ کیتے، میݙا اکبر پترا جوان۔ اوکھا آیاں تیݙے ملݨ کیتے، میݙا اکبر پترا۔ حسین دا نکا جیہاں ذاکر آ۔ جھولی چئی کھڑا، منگی کر دعا، شالا کہیں گھروں جوان نکلے۔ نذر عباس اڳلی دعا ہے، شالا بھیݨیں دے کوارے نہ مرے۔ اکھیں نال ݙٹھی کھڑا، کوارا بھرا مر پووے، بھیݨ ݙیہدی ہووے۔ غسل ملسی، بھیݨ پرے روسی۔ رشتہ دار کفن ݙیسن، بھیݨیں پرے روسن۔ جئیں ویلے جنازہ تیار ہوسی، ہر کوئی آہدے ہٹو، متاں اوندی مالکا سݙو۔ اللہ گواہ ہے، رووݨ والے لوگو، بھیݨیں کلیاں نہیں ٹر سڳدیاں، سہیلیاں دے مونڈھا تے ہتھ رکھ کے بھیݨ ٹرسی۔ بھرا دی چارپائی نال ٻہسی، سروں چادر لہیسی، بھرا دے کفن کوں ڳنڈھ ݙیسی، ݙاڑھی چم کے آکھسی، اکھیں بھال، پلوں ٻدھی ویٹھیاں ویوی۔ تھک پئے ہو؟ جی۔ اللہ گواہ ہے، بھرا تاں ٻلیندا نہیں، بھیݨ اٹھی کھڑسی۔ ہکو ݙیریاں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی اے، ساݙے نال رس پئے، ساکوں بھرا منا ݙیو۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، یقین کرائے، ہک جھجھری آئی، 10 محرم آئی، جمعے دا ݙینہہ آ۔